يا ديوث العرض والمال، وبنتك ماشية على حل شعرها، واختك ما بين تجول وتجوال، وزوجتك ما تعرف تخمرها. اريد اعلمك علوم الرجال اللي لها الحين ما وصلت لقدرها. احلق شواربك بليا جدال، وانضب فيه عساك ما تمترها. المخنث اللي عجز لا ينال، المرجلة في وجه الرجل ما تودرها. شبيهك ما ينزل لي نزال، دام اعراضك تعجز انك تسترها. والله ان مقامك مقام نعال، مالك القيمة ولا القيمة تشبرها. خاف ربك في عرض الوصال، لا وصلها باس تقعد توترها. وانت مجني وجاني ومرسال، للأمانة حمل أمثالك ما تعبرها. بنتك تزين للشوارع والعيال، تربية ديوث لا راحت ما تخبرها. لا واهني اللي يحسب للرحال، يحرص على محارمه ويسطرها. البنت ما تعرف نوع للجوال، كلا ولا بشر يقدر يناظرها. محشومة عن العيب والسؤال، لها هيبة ما اقدر اني اعبرها. هذه بنت رجال ولا محال، تمشي دون اذن وحلل شعرها. سلامتك.